فرصة العمر بالنسبة للجزائر. تراجع أسعار البترول لازم كذلك يساويه تراجع في الذهنيات البليئة، في الذهنيات المتخلفة بالنسبة للتجارة الخارجية. احنا ماناش في حاجة إلى المفرقعات، احنا في حاجة إلى مواد لتشارك في الإنتاج الوطني. عايز جملة مفيدة، قول لي جملة مفيدة عشان افهمك. مش انت البتاعة امي، امك مالها ومال الكلام يا بتاع. أول من خرق الدستور هو الويزة، وآخر من يخرق الدستور هو الويزة. الويزة حزبها خارق للدستور، حزب فئوي، حزب العمال، عمال حزبهم والنقابات، ودستورنا يمنع تكوين حزب فئوي. هذه spécifique الرئيس. الويزة تتكلم على استقلالية المؤسسة العسكرية. من هو اللي راح السي قايد صالح ودار معاه اجتماع وخرج دار لكم ندوة صحفية؟ مش هي؟ والله العظيم هذا طلبت منه يتدخل، قالها الجيش ما يتدخلش في السياسة. ايه انا متيش هذه وزارة نقصروا بينا وجاي ويقول لي الثقة يا ودي، وراي الثقة، هذه الثقة المتبادلة، راهي كل واحد يعرف صحابه. انا ما نكذبش عليك، لا اله الا الله محمد رسول الله من هذه الامور. نكون معكم في هذا الحفل الكبير لا يبارك 3000 مرأة، وأنا في رأيي 3000 مرأة يساويون 12000 رجل، كل مرأة تساوي 3 رجال، وهذا بكل تقدير للرجال طبعا. وأنا نحب المرأة الوهرانية والمرأة الجزائرية ونحييهم ونقول لهم مبروك بعيد المرأة. شنو كيتجري ديك الحديد وديك الهضرة وداك اللون وديك والله العظيم والله مدوخ من هذا الانسان هذا كبير. خاطر اخويا راني لو كنت نسمع من هذه نرفع الجلسة. في مكاني السيد عمارة بن يونس وسألتوه على إمام، كنت نرفض أنه يجاوب على الموضوع. هذا موضوع قطاعي تابع إلى وزير في الحكومة، أنا عضو في الحكومة. قرر السيد الوزير سيد في قطاعه عندما يناقش لا يناقشه وزير شؤون الدين والأوقاف لا أمام الإعلام ولا أمام المجتمع، فإنه يبدي رأيه في الفضاء المعقود لهذا الشأن. إذا قلت هذا الكلام فإنني لأعتذر عن الإجابة عن هذا السؤال، ولأقول بأن وزير التجارة هو عضو في الحكومة. فاقوا بيك نعل والديك خماج واه. شنو اللي فوق الراي يدور في الصوت شوف. مساهمة كسياسيين، كنخبة، ككفاءات، كإطارات، كمجتمع، كهيئات، كمؤسسات، أن نساهم بقوة في التحولات الكبرى، وعلى رأسها الإصلاحات السياسية، وعلى رأسها الدستور الذي يجب أن نعمل جميعا ليكون معبرا عن إشكالات اليوم، وأن يكون مستشرفا لما ينفعنا في المستقبل وينفع أمتنا. أدعو من الآن الأحزاب التي نشارك معها الخيارات السياسية الجوهرية. ومن جملتها خيار مساندة الأخ الرئيس عبد العزيز بوتفليقة. أنا مش عايز خيار، وأنا بتاع خيار، أنا ما بحبوش. لكن ندعو شركانا في الخيار الاستراتيجي السياسي، وهم حزب جبهة التحرير الوطني، حزب التاج، وحركة MPA، هذه في الدرجة الأولى. انتوا كلوا الخيار كله، هاتوا جبنه وكلوا خيار بالجبنه. الخيار مفيد للجبنه جدا جدا يعني. تحرك طار راسو. J'ai demandé يتنحى يتنحى. يوفقك. On est en train de suivre même le comportement des gens. اللي باغي يعرقل هذا رو قدامه. وإلا ما تلاهيناش به بحاجة أخرى. يوفقك. Ça c'est des saboteurs finis. ما همش même الجنسية في الحق نحيوها لهم. فاقوا بيك على والديك خما يا جماعه. شنو اللي فوق راه يدور في الصو شوف. يا جماعه ما لازمش يكلخونا بالكيوي والبنان parce que ça représente rien. انا l'Algérien avec moi il va continuer à manger des kiwis، يزيد ياكل البنان. C'est pas ما نجيش انا باش نوعدكم ان شاء الله راح ندخلوكم البيض والدقيق وباية الطماطيش وباطن الزيت نتاع السانقو والمقارون. الفايدة نردوها لكم جنة. فاقوا بيك على والديك خما يا جماعه. شنو اللي فوق راه يدور في الصو شوف. يعني أنا أقول بأنه في بلدنا الجزائر لا تدخل المرأة إلى المقهى بسهولة. كيف روح لل discothèque، تروح ال discothèque نظرية تروحي معهم انت؟ هذا الموضوع معيب بالنسبة للمرأة. لماذا علينا أن نفكك كل هذه الأشياء ونتساءل عنها؟ ايوا انت عندك الهضره سهله، تهضري كيما تحب تفسريها انت. يعني شوف المرأة إلى أي درجة هي محصورة حتى في الفضاء العام. ماذا بهم لو كان المرأة تتوارى عن الفضاء العام؟ شنو تهضر هذه، شنو تلبس؟ هل المرأة حتى تدخل إلى مقهى بشكل يعني في كل العالم هذه المقاهي المفتوحة، والمقاهي هي مواقع لقاءات وتبادل أحاديث وأماكن راحة. انا راني نحس كلي راه واحد يخنق فيا. من الذي شرع لهذا؟ القرآن الكريم، الأحاديث النبوية الشريفة. ومع هذا والله غير ساعات والله غير تستاهلي طريحه اللي عمر واحد ناخذها. احنا أول دولة في العالم اللي تنتج عدد السكنات الاجتماعية بهذا الحجم. نسمع اللقطه نتاع الرن نتاعك انا. احنا أول دولة في العالم اللي تنتج عدد السكنات الاجتماعية بهذا الحجم. هذه ما تكتب لوج من يا محمد تاع القطع الأرضية. ايوا شوف القضية نتاع مدام دليلي، هذا قده من قطعة أرض أعطيتوها لها؟ أعطيتوها واحدة. أنا دوك نعلمك باللي أعطيتوها أكثر من واحدة، خاطر أنا الدليل راهو عندي هنا. شوف أولتها مدام دليلة واحدة، مدام دليلة اثنين، كان لي فاكتورة هذه يا محمد، أعطيني الصلية. ثالثتها مدام دليلة، ومدام دليلة ربعة. وقال لكم رب العالمين يعني انتم الناس راهي تسكن في القيران وعاطين اربع اراضي، يعني عاتبكم هذه الحال اربع اراضي المدام دليلة هذه نتاعك. خليني نهضر، خليني نهضر. كيفاش هذا تروح تسربي انت الاراضي الجهه الظهراويه كل روح تربيتها رزق بيك شنو هي؟ ها؟ تخشش ولا وين؟ هذا هو ما تقول ما يرد عليك. هيا والمساحة الخضراء بالك تنساها، نضلوا نعاودوا فيها ما تدخلش في راسكم. كيفاش ما تحبش الجزائريين؟ تحبهم يعيشوا غير في الميزيريا؟ حنا حابين يعيشوا في الرفاهية. واللي جينا في الطريق نرحيوه. Y me llama el cocinero. Risita, ¿qué? Ve por la paellera. Venga, que a las 2 de la tarde ya están aquí. Mira, en bañador, en las chanclas. Todo despeinado porque no me dio tiempo nada ponerme las chanclas y el bañador. Voy a la playa, había subido la marea. Jesús.